جی فرماؤ، کیا آکھݨا چاہندے ہو؟ فرمیندن، نہ پاݨی منگدے ہیں، نہ کھاݨا منگدے ہیں، لحظہ ساݙے کول ٻہہ سڳدے ہیں؟ ٻہہ ڳئے مشکور۔ جی شہزادے، کیا آکھݨا چاہندے ہو؟ پہلا سوال وݙے شہزادے نے کیتے۔ وݙا شہزادہ آہدے، ݙسا سڳدیں، أتعرف محمدا المصطفیٰ، کیا توں اللہ دے نبی کوں ڄاݨدیں؟ سر ادب دے نال جھک کے آہدے، كيف لا أعرفه، کیویں نہ ڄاݨاں، وهو نبي، او تاں میݙا نبی ہے۔ اوں ویلے شہزادے دا حوصلہ ودھے تے وت پچھدن، اگر ڄاݨدیں اللہ دے نبی کوں، أتعرف عليا المرتضیٰ، کیا توں علی کوں ڄاݨدیں؟ آہدے، كيف لا أعرفه وهو إمامي، او تاں میݙا پہلا امام ہے۔ مرحبا۔ آہستہ آہستہ تیاری کریندا پرسے دی، میں بالکل روایت دا ترجمہ پیا کریندا۔ ہݨ چھوٹے شہزادے دی آس ودھی ہے۔ ݙٹھا اس نا، اے تاں دروغ زندان، لیکن سر جھکائی کھڑے۔ چھوٹا آہدے، بس ہݨ ہر شے کوں چھوڑ، ہݨ بابے دا ناں پچھ۔ وݙے شہزادے دی آواز آندی ہے، أتعرف مسلم ابن عقیل، کیا توں مسلم ابن عقیل کوں ڄاݨدیں؟ او چٹی ݙاڑھی والے بزرگو، ادب دے نال صرف سر نہیں جھکا، اکھیں وس پئین مشکور دیاں۔ آہدے، ایہو تاں مسلم ہئی جیندی لاش دے وچ رسیاں پا کے کدی اس بازار پھرائیاں نے، کدی اس بازار پھر۔ مرحبا، مرحبا۔ ہݨ چھوٹا شہزادہ اڳاں ودھ کے آہدے، وت رنج نہ ہوویں، اساں اسے مسلم دی رلی ہوئی جوڑی۔ آفرین، جزاکم اللہ۔ ایویں حق بݨدے، آہستہ آہستہ سفر کریندے ہو۔ قدماں تے جھݨ پئے۔ آہدے، میݙا اللہ، میں معافی منگداں، میکوں پتہ کوئی نہیں، اے تاں مسلم دی جوڑی ہے۔ رو رو کے آہدے، میکوں معاف کر ݙیو۔ آ ݙیکھ، سیرت عترت اہل بیت دی، توڑے جو پورا سال ظلم دے نال قید نبھیندے رہن۔ رو کے آہدن، ٹھیک ہے، تیکوں پتہ کوئی نہیں، ساݙے نانے دی وی معاف کرݨا سیرت ہئی، ساݙے ݙاݙے دی وی معاف کرݨا سیرت ہئی، اگر پھر سڳدیں تاں ساکوں مدینے پہنچا چا۔ مرحبا، کرو تیاری، زندان دا دروازہ کھول ݙتا ہیسی، ٹر ڄلو، ونڄو شہزادے۔ بعض روایات دے مطابق اپݨے بیٹے کوں آکھا ہیسی، فلاں رستے توں قافلہ گزردا پئے، او قافلہ مدینے آلے پاسے ویسی، جے پھر سڳدیں تاں انہاں سیداں دے ٻچاں کوں مدینے آلے قافلے دے نال ٹور چھوڑ۔ ایندا بیٹا وی آئے۔ ہݨ روایت کوئی عجیب ہے، اللہ ڄاݨے او روایت جیڑھلے میں پڑھی ہے تاں ہاں پھٹدا ہئی۔ میں آہداں او مسلم دی جوڑی، تہاݙی اپݨی قسمت، اے جوان نال تاں گھن کے آئے۔ میں آہداں مشکور دا بیٹا، کوشش کریں ہا آپ مدینے پہنچاویں ہا چا، اللہ ڄاݨے اوندی کیڑھی مجبوری، ݙیکھیں میݙے آلے پاسے۔ ہک کوئی ایسی دھوڑ اٹھی ہے، مشکور دے بیٹے نے سمجھے قافلہ آ ڳئے، آہدے ٹر ڄلو، ایہا قافلہ تہاکوں مدینے پہنچیسی۔ اللہ دی قسم ہے، جتنی دوڑ شہزادے دوڑ سڳدے ہن، ٹردے ڳئے، نہ کوئی قافلہ ملے، نہ دھوڑ پھٹی ہے۔ وت ہک ٻئے کوں ݙیکھ کے آہدے ہیں، ہک قید چوں نکلے ہیں، ٻئی قید ساݙا انتظار پئی کریندی ہے۔ مرحبا، مرحبا، اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ ساری ݙوہار چلدے چلدے جیڑھلے تھکن نا، آہدن ہݨ واپس ول ڄلوں۔ اونہی شہر دے وچ ونڄو جتھاں ساݙا بابا مارا ڳیا ہے۔ ٹردے ٹردے کوفہ دے وچ آئن۔ کوفے دی ہک ایسی ڳلی دے وچ پہنچن، جتھاں ݙٹھا انہیں ہک اچھا سایہ دار درخت ہے، بالکل روایت پیا پڑھداں، سایہ دار درخت ہے، ݙوہائیں شہزادے، میں آہداں ݙرے ہوئے ہن، بابے دی موت توں ݙرے ہوئے ہن، دشمن دے کولوں ݙرے ہوئے ہن، او تہاݙی وی چھوٹی اولاد ٻیٹھی ہوسی۔ سایہ دار درخت تے ٻیٹھن، اس درخت دے تلوں تالاب وہندا پیا ہئی، ہک مستور آئی ہے۔ اوں آ کے جام پاݨی دا بھرݨ دی کوشش کیتی ہے۔ ݙٹھا اس ݙو شہزادے ہن۔ ݙیکھیں میݙے آلے پاسے، میں ادب ذاکری دا جملہ پیا پڑھداں۔ اے ایویں جیڑھلے ݙٹھا ہیسی نا درخت آلے پاسے، تے پچھدی ہے، وت کیندی ماء دی جھولی اڄاڑی ودے ہو؟ مرحبا، میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ ݙوہائیں شہزادے آہدن، اساں عترت نبی ہیں۔ جیڑھلے آکھن نا عترت نبی ہیں، آکھی بسم اللہ، تلے لہہ آؤ، میں تاں تہاݙی ٻانہی ہاں۔ آہدی ہے، میں جس دی نوکراݨی ہاں، او علی دی سچی مریدݨی ہاں، او تہاکوں گھر گھن ویندی ہاں۔ پتہ لڳا ہیسی، مسلم دی رلی ہوئی جوڑی ہے، گھر دے وچ گھن آئی ہے۔ جیڑھلے گھر دے وچ آئی ہے، آ کے تعارف کروایا سی اپݨی سردار زادی کوں۔ آہدی ہے، کوئی عام نہیں، عترت نبی ہے، مسلم دی جوڑی ہے۔ رو کے آہدی ہے، اڄ تاں جنت ٹر کے آپ میݙے گھر دے وچ آ ڳئی ہے۔ مرحبا، بس میں ویݨ دے بالکل نیڑے آ ڳئی ہاں۔ اچھا لباس ݙتا ہیسی۔ او اپݨے ٻچاں کوں چنڳے چنڳے کپڑے پواوݨ والا، بڑی مدت توں بعد مسلم دے یتیماں کوں اچھا لباس ہی ملے تے اچھا کھاݨا ہی ملے۔ اللہ دا شکر ادا کیتا ہی نے۔ ایں مستور مئی آکھے، اڄ دی رات سم پوو، کوشش کریندی آں، کل کہیں کوں بھیج کے مدینے تہاکوں پہنچیساں۔ پتہ نہیں اللہ دی مشیت ہئی، میں اس طریقے دے نال آہدا رہنا، موت آپ قاتل دے گھر گھن آئی۔ ادھ رات دے ویلے ݙوہاں شہزاداں کوں روایت دے مطابق بابا خواب وچ ملے۔ ݙوہائیں شہزادے بابا بابا کر کے اٹھی ٻیٹھے۔ چھوٹا آہدے بابا ہئی حوض کوثر دے کنارے دے اتے، اللہ دا نبی پاݨی پلیندا ہئی، پاݨی نہیں پیندا۔ اللہ دا بھیجا ہویا ولی پیر علی پاݨی پلیندا ہئی، بابا پاݨی نہیں پیندا۔ بار بار آہدا ہئی، میں تاں اپݨی جوڑی دا انتظار پیا کرینداں۔ آ میݙا چھوٹا بھرا، توں میݙے ڳل اچ ٻاہیں پا، میں تیݙے ڳل اچ ٻاہیں پینداں۔ ہو سڳدے اڄ ساݙی آخری رات ہووے۔ مرحبا، کرو تیاری، میں تاں تیݙا سامان تیاری پیا کرینداں۔ ݙوہائیں شہزادے رڄ رونن۔ اے بدبخت وی اپݨے گھر دے وچ واپس ولے۔ ایندی بیوی پچھدی ہے، اللہ تیرے تے لعنت کرے، کیا وجہ ہے، اتنی رات ہو ڳئی ہے، اتنی رات توں بعد واپس ولیں؟ آہدے، حاکم نے 2000 دینار دا لالچ ݙتے، مسلم دی رلی ہوئی جوڑی کوں لبھدا ریہاں، ساری ݙیہاڑ لبھا وی، میکوں لبھا کوئی نی۔ ݙیکھے میݙے آلے پاسے، میں آہداں تقدیر کہیں ویلے بدل ویندی رہندی ہے، اوں ویلے اے مائی روندی وی ہے تے ایندے آلے پاسے تر تر کے ݙیہدی ہے۔ اللہ ڄاݨے اعتراض کریندی ہوسی کہ میں تاں اپݨے گھر دے وچ مہمان بݨا کے گھن آئی ہاں، اے تاں آپ قاتل پیا بݨدے۔ ساری رات اے بدبخت کمینہ نہیں ستا۔ جیڑھلے رووݨ دی آواز مسلم دی جوڑی دی ایں بدبخت دے کناں تے پئی ہے نا، اٹھا کے اپݨی زوجہ کوں آہدے، ساݙے گھر دے وچ ٻچاں دے رووݨ دی آواز کیسی ہے؟ ودی لکیندی رہ ڳئی ہے، متاں مسلم دی جوڑی بچ پووے۔ رو کے آہدی ہے، ساݙے گھر تاں کوئی نہیں، ہو سڳدے کوئی ہمسایاں دے ٻال ہوون۔ آہدے، نہیں، او جیڑھا اتلی منزل دے اتے کمرہ ہے، اس دی چابی میکوں ݙے، اس دا تالا لڳا ہوئے۔ آہدی ہے، چابی تاں میݙے کولوں ڳل ڳئی ہے۔ میں ادب دی ذاکری پیا کرینداں۔ ایں بدبخت نے، روایت دے مطابق کسے عام بندے نے نہیں، سید محمد اشتیاق جی نے لکھے، اوں لکھے، ایں بدبخت نے ہݨ ہک پتھر چائے، پتھر چا کے چلدا چلدا اوں جھا تے آئے جتھاں مسلم دے یتیم روندے پئے ہن۔ اللہ کرے، دعا منگو، مسلم دی جوڑی بچ ونڄے۔ میں وین دے بالکل نیڑے آ ڳیاں۔ ایں بدبخت نے تالا تروڑے، ہئی رات دا اندھیرا۔ ادب دی ذاکر دا ہݨ اڳلا لفظ آکھݨا چاہنداں، ݙیکھاں چند بندے کیڑھے خیال اچ ٻیٹھن۔ اے بدبخت ہتھ ودا مریندے، ݙیکھے ٻیٹھن۔ ہݨ ایں کمینے دے نجس ہتھ اوں جھا تے آئن جتھاں ماء کنگھیاں ݙیندی ہئی۔ مرحبا، مرحبا۔ ݙوہاں شہزاداں کوں اس طریقے دے نال اٹھایا ہی سی، آہدے، ساری ݙیہاڑ لبھدا ریہاں، تساں تاں چل کے آپ میݙے گھر دے وچ آ ڳئے ہو۔ اڳلا لفظ بڑا اوکھا آندا پئے۔ یار، میں تہاݙے کول پچھداں، توڑے ادھ رات دا ویلا ہووے، مہماناں دی عزت ایویں کریندی ہے؟ ایں بدبخت نے، روایت آہدی ہے، ساری ݙیہاڑ تہاݙے ارد گرد وی ستون بݨے ہوئے، ساری ݙیہاڑ مسلم دی جوڑی کوں قید کر کے اس طریقے دے نال ستون دے نال ٻدھا ہی سی۔ میں جملہ ادب دی ذاکری چاہنداں، آہدے ہݨ رڄ کے اللہ دی عبادت کرو، عبادت وی ایسی نہ جیندے وچ رکوع ہے تے نہ جیندے وچ سجدہ۔ میں پڑھ چھوڑے، اللہ ڄاݨے ڳل بندہ سمجھے یا کوئی نہ۔ ساری رات مسلم دی جوڑی ستوناں دے نال ٻدھی رہی ہے۔ ݙوجھی ݙیہاڑ وی عید دا ݙیہاڑا، میں تہاݙے کول پچھداں، تساں قربانی دی تیاری کیویں کریندے ہو؟ ایں بدبخت نے قسم چائی ہئی، میں اڄ قربانی مسلم دی جوڑی دی کریساں۔ صبح the time تھیے، اے جیڑھی روایت پڑھدا پیاں، شیخ عباس قمی دی پیا پڑھداں، انہاں نے اے جملہ لکھے، او آہدن جیڑھلے صبح the time تھیے نا، تے ایں بدبخت نے ݙوہاں شہزاداں کوں اپݨے نال رلائے۔ ہݨ اشارہ میں کرنے تے پرسہ تیں پیش کرنے، ݙیکھیں میݙے آلے پاسے۔ ایں ݙوہاں شہزاداں کوں گھوڑے تے، ہک شہزادے کوں سڄے پاسے، ٻئے شہزادے کوں کھٻے پاسے، ایں گھوڑا دوڑاوݨا شروع کیتے۔ اللہ دی قسم ہے، جے تک بھڄ سڳدے ہن، بھڄدے رہن۔ جیڑھلے طاقت مک ڳئی ہے، سڄا شہزادہ کھٻے جھݨ ویندا، کھٻا شہزادہ سڄے جھݨ ویندا۔ ہکو ویݨ کر کے آہدن، اماں آویں ہا، اساں رل ڳئے ہیں۔ مرحبا، مرحبا۔ مݨ دریا دے اتے گھن آئے، بس مکیندا پیاں، ویݨ دے نیڑے آ ڳیاں۔ مݨ دریا دے اتے گھن آئے۔ سب توں پہلے اپݨے بیٹے کوں آہدے، جلدی کر، انہاں دے سر قلم کر۔ ایندا جوان بیٹا سامݨے آئے، ݙوہائیں شہزادے آ ݙیکھ عترت اہل بیت کوں، آہدن، تیݙی جیڑھی جوانی ہے، او اساں شہزاداں کوں بڑی پسند ہے۔ توں توں تاں علی اکبر دا ماتمی جوان ساکوں لڳدیں۔ او ماتمی جوانو، تہاݙے حصے دا ویݨ پیا کرینداں۔ اے پچھ کے آہدے، ہیں شہزادے، تساں علی اکبر دے کجھ لڳدے ہو؟ رو کے آہدن، او تاں ساݙا چاچا ہئی۔ مرحبا، مرحبا، اساں عترت رسول ہیں، باپ دے اتے لعنت کیتی سی تے چھلانگ ماری سی نہر دے اندر۔ آہدے، بابا، اللہ تیݙے اتے لعنت کرے، آل محمد دے قتل اچ ہتھ پیا پیندیں۔ ہݨ اپݨے غلام کوں حکم ݙتا ہیسی، غلام ہئی حبشی، حبشی جیڑھلے اڳوں آئے نا ݙوہائیں شہزادے، وت تر تر ایندے پاسے ݙیہدے ہن تے رو کے آہدن، توں تاں ساکوں ساݙے نانے دے بانگے بلال دیاں شکلاں ݙیندیں۔ آہدے، بلال کوں کیویں ڄاݨدے ہو؟ رو کے ݙوہائیں شہزادے آہدن، بلال ساݙے نانے دا بانگا ہئی۔ سنڄاݨ، اساں عترت رسول ہیں۔ ایویں کمینے دے اتے لعنت کیتی ہے، چھلانگ ماری ہے نہر دے اندر، تیاری کر۔ ہݨ ایں بدبخت نے آپ تلوار نیام وچوں کڈھی ہے۔ ݙوہاں شہزاداں کوں آہدے، میݙے گھر دے وچ تساں چنڳے لباس پاتن، جلدی کرو، چولے لہاؤ۔ ہائے میݙا اللہ، میں پڑھ چھوڑے، تساں سݨ چھوڑے۔ چھوٹا شہزادہ وݙے آلے پاسے ݙیہدے، وݙا شہزادہ چھوٹے آلے پاسے ݙیہدے۔ چھوٹا شہزادہ رو کے آہدے، اے جو آہدے چولے لہاؤ، اساں کݙاہیں آپ چولے پائے ہن؟ وݙا رو کے آہدے، او میݙا چھوٹا ویر، پڑھ انا للہ، لا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، او ساݙی سب کوشش ناکام۔ مرحبا، مرحبا۔ یار، تیݙی وی چھوٹی اولاد ہوسی، تیݙے کول پچھداں، 4 یا 5 سال دا ٻچہ ہووے، تیݙے رووݨ دا سامان پیا بݨینداں، کیا او چولا لہا سڳدا ہے؟ جیڑھلے چھوٹے توں چولا نہیں لتھا، رو کے آہدے، ویر کیویں لہاواں؟ اے جھݨکاں ݙیندے، میتھوں ڳنڈھ نہیں کھلدی، او میݙا ہاں ویندا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ شہزادے آہدن، عرب ہیں؟ آہدے، ہا عرب ہاں۔ رو کے آہدن، اگر عرب ہیں وت ثابت کر۔ آہدے، کیویں کراں؟ رو کے آہدن، ساݙیاں ترائے شرطاں۔ کیڑھیاں؟ پہلی شرط، آہدے، ساکوں قتل نہ کر، ساکوں بردہ فروشی دے بازار اچ گھن ونڄ۔ اساں وعدہ کریندے ہیں، یوسف توں سوہݨے وکسوں۔ آہدے، نہیں، نہیں، نہ گھن کے ویندا۔ وت وݙا شہزادہ اڳاں ودھ کے آہدے، سائیں کڈھو کرسی دی تیاری۔ وݙا شہزادہ اڳاں ودھ کے آہدے، یار، ساکوں جیندے ابن زیاد دے دربار گھن ونڄ۔ آہدے، نہیں، نہیں، انعام دا لالچ، اے وی نہ منیندا۔ او ماتمی جوانو، او سیرت ݙیکھو، چھوٹے چھوٹے ٻچے ہتھ ٻدھ کے آہدن، اگر اے وی نہیں منیندا، وت ساکوں دو دو رکعت نماز پڑھݨ ݙے۔ او ساݙا بابا نمازی ہا، او ساݙی ماں اٹھ دی ڳنڈھ تے پڑھدی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ دی قسم ہے، وہندے دریا دے اتے کمینے وضو نہیں کرݨ ݙتا۔ ݙوہاں شہزاداں تیمم کیتے۔ ݙیکھیں میݙے آلے پاسے، بس مکیندا پیاں۔ ایں بدبخت نے تلوار علم کیتی ہے۔ وݙا شہزادہ چھوٹے دے اڳوں ول آئے، آ کے آہدے، او کمینہ، ایں چھوٹے دیاں تاں میکوں ماں پارتاں ݙیندی۔ مرحبا۔ چھوٹے کوں چھوڑ کے وݙے شہزادے آلے پاسے آئے، چھوٹا اڳوں ول آئے، رو کے آہدے، او کمینہ، اے تاں میݙے بابے دی جھات ہے۔ بس مکیندا پیاں، پہلا وار کیتا ہیسی، وݙے شہزادے دا سر قلم کیتا ہے۔ روایت آہدی ہے، سر چا کے ایں کمینے ٹوکرے دے وچ سر رکھے۔ اے آہدے، جیڑھلے میں واپس ولاں، کوئی عجیب حالت ہئی، وݙا کٹھا پیا ہئی، چھوٹا اتے ستا پیا ہئی۔ منہ رکھ کے آہدا ہئی، ویرݨ کٹھے آئے ہاسے، ویرݨ جلدی نہ کریں، میکوں نال گھدی ونڄیں۔ میں